مړه ده ځان نه دي سس پی جوړ کړی دی چې ګنډېرې جوړې غټ سپی خو ته یې ټکی اوبه پکې نه پرېږدې. خبر ہے خو یار تد دینے مت نہ محروم ہے. کب کی دی ولم کا غسکی غسکی می والے یا سید ہے ما بالکل گپ سر نہ لگی دا پ گپ کی والا ایو ما نیکا کسر وس کی گی لگ رہا کا غریب سڑے با دس کار دے چی دو وس خو می ڈیر سکی گی خو پل حال مجھے کا ولی سکھ گزارا ہوگا. اورورا ڈیر خوشحال روانے لے تنخواہ دے واغستا نا یارا یا ہمارا پلار جیب خرچہ رکھ رہا یار نہیں یار تلا نظر کئی کا سنگا نہیں یار زی چ پکور کے پری خیم دام ڈیرا دا کامران بھائی دی منوال تو کلے گا شہریو کا ہاں جی سنگ میں آگے رکھو جب میٹھو نہیں ہوا واہ واہ حد کرے گی سنگ میں آگے رکھو جب میٹھو نہیں ہوا بس دگا میں رندی زلو چی چرگا میں آلا آلا تھا علاقہ ولی جاڑی یار یو جنے نمبر ورا جا اغم پا مولانا خبروں کے راہ لن ڈیلیٹ بگڑا مسٹر ٹک ٹاک صاحب مائی ویڈیو فار یو تو ولی نزی یار دس کار دے مسٹر یوزر صاحب چنے دی سترگی سیدھا دی یو برت تلان دی تلے بل برا خطلے دے انہ دا رنگ کھولے پا سرم گنجے تو پا سنگا مخ کیزے یار دس چرگ نو خوڑ پا خیٹا کے میں لتے ہوئی لتے وہ بیختیوزہ دا چرگو سینے خورا کنا